او منهنجي هير، توکي مالڪن ڏي پڄايان ٿو. تو وڏو آزار ڪيو منهنجي هير، توکي مالڪن ڏي پڄايان. ڪوهي کائن توکي، آنا ته هونء به نٿي لاهين تون. ڪير آ؟ او ماسي، مان آهيان قادن. ڇا کڻي آيو آن؟ ماسي هير کڻي آيو آن. مئا هير ڪڏهن کان وٺي تنهنجي ماسي ٿي آ جو چئين ٿو پيو ته ماسي هير کڻي آيو آهيان. هليو آ هليو آ دروازو کليل اٿئي. السلام عليڪم ماسي. وعليڪم السلام ڀاڻيجا ڀلي ڀلي ڪري آئين. ڏي ته حوالو. آيو آن ته هير کنيون آيو آن. هاڻي جي ويندين ته ڇا ڏئي ويندين؟ ويندم ته دعائون ڏئي ويندوسانء. دعائون وڃي ماڻهي کي ڏجانء، مون کي پئسا کپن، پئسا. پئسا ته اسان جا ڪتا به نٿا کائن. ها ها مون کي خبر آهي، پئسا ڪتا ناهن کائيندا. سرڪاري آفيسر رشوت سمجهي کائي ويندا آهن. چل نه ڪو ماستر سروس بڪ تي ٺپو هڻائڻ وڃي يا پگهار فڪس ڪرائڻ وڃي. ڪهاڻي پنهنجي پوء ٻڌائجانء، پهريان پنهنجو هي ڪڪڙ ته وٺ. ڪڪڙ هوندي تنهنجي ڀاڄائي سگهڙ. هيء ته هير آهي، هير. ٺيڪ آهي، ٺيڪ آهي، وٺ پنهنجي هيء هير ته مان وڃان، وتي تي اسان جا ڪڪڙ خراب ڪندي. بسم الله، بسم الله. اجائي ڳالهه ته ٻڌ. او ڇورا، هيء هير مان ڏني آهي ڌنو ڌوٻيء کي تحفي ۾. هاڻي تون هڪڙو ڪم ڪر. هير کي کڻي وڃ، سڌو وڃي بنگلي ۾ پهچائي اچ. ائين سمجهه امانت اٿئي. اچ، اچ وٺ، وٺ. بسم الله، بسم الله. ها، ها، وڃان ٿو. ڪم ته ائين ٿي ڪرائين ڄڻي مان تنهنجي گهر جو ناٺي هجان. او امان جهڙي ماسي، ڪڏهن سوچيو اٿئي ته قادن ڪنوارو ويٺو آهي. هن جي بوت کي تئو مليان شادي ڪرائي جان ڇڏايانس ماسي. ڇا مان تئو توکي چڱي طرح ٿي مليان، چڱي طرح ٿي، چڱي طرح ٿي تئو مليانء نڀاڳا. هل ڙي سيٺياڻي صفا ائين گرم لڳي پئي آ تئي وانگي. هل ڌنوء ڏي هل. مون کي ڪو به فڪر ناهي، ڇو ته ڪالو جهڙو گهر تهڙو گهٽين سان. منهنجو مطلب آهي ته مان جهڙو جيل ۾ تهڙو ريل ۾. مون کي فڪر رڳو تنهنجي ٻارن جو آهي. تون منهنجي ٻارن جو فڪر نه ڪر. منهنجا ٻار منهنجي ڌيء پائوليء جي گهر محفوظ آهن. تون رات وڃي سيٺياڻي جي گهران 12 لک چوري ڪري کڻي اچجانء. اهي ته مان کڻي ايندس. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.